waxaan ognahay soomaaliya adduunka meeshay kaga jirto adduunka soomaaliya waxay kaga jirtaa bacdamaa saddexdaas arrimood aan ignoor garaynay annagoo dad islaan ah waxaan kaga jirnaa adduunka atleast tobankii sana la soo dhaafay dalku ugu xun adduunka anuma oran karo iyagu waxay yidhahdeen dalka ugu dulisan laakiin aan ku soo koobno dalka ugu xun macnaheeduna waxay tahay waxaan naloo arkaa dad isxadaya iyagu ha ka bilaabato dadka dowladda ku jira ha ka bilaabato dadka shaqaalaha ah waxaan ogahay ganacsatadu waa fiican yihiin weli culturekoodii culturekii islaamka waa hayaan siyaasiyiintu marka waxaa la rabaa inay taas wax ka bartaan ninka ganacsiga ah ama ganacsadaha ah marka uu qofku wax ku darsanayo wuxuu ku darsanaya qof aaminah hadduu qofkaas hal mar khayaamana magaalada soo galaya qofkaas waxay ahayd siyaasiga marka hal mar la arko inuu khayaamay in siyaasada laga saaro marka anigu waxaan ballan qaadayaa ammaanadaas aad ii dhiibateen oo kan camoolaha ah indhahala kan dhagahala ilmahaas aan dalan weli iyo kuwa hadda dhibaatoonaya oo qaxaya oo abaaruhu baabi'iyeen iyo qofka roob kulli ammaanadaas iyaga in ka wada dhexaysaa inaan u ilaaliyo ammaanadaas oo qof dowladdeeda ku jira ama magac leh oon ognahay oo ummaddaas shirnay leeyihiin ka qaata waxaan idinka ballan qaaday inaysan dhici doonin arrinta labaad oo aan bledgekayga ahayd oo aan ballanta ku qaaday oo dadka igu taageeran waxaa ka mid ah cadaalad dalkan uu ballanta furay oo colaaduna haysteenna noo haysataa oo qabyaaladda iyo shakiga lagu kala dhex jiray na gaarsiiyey waa cadaalad darrada wuxuu sheegay aadan barrado caruur uu sheegay golihii wasiirada la magacaabay waa dhab wey qof walba wuxuu rabaa inuu iska dhex arko waxaa laga yaba qofkaas inuusan aqoonin laakiin uu raadinayo qof qabiilkiisa inuu ku dhex jiro waxaan idiin sheegayaa anaa ugu horeeya madaxweyne ah anuu qabiil mali soomaali baan ahay soomaali baa dooratay soomaalidan udhexeeya qof aan soo dhaweysanayo qabiil kusoo dhaweysanayo ma jiri doono qof aan qabiil ku fogeynayo ma jiraayo prime ministerka markii aan magacaabay saddex arrimood ayaan ballan ku galnay midda koowaad waxay ahayd musuqmaasuqa inaan ka fogaano midda labaadna waxay ahayd in maxaanku idhaahdaa aan wada shaqeyno oo khilaafaadka iska ilaalino tan saddexaadna waxay ahayd in dadka iyo dalka aan u adeegno oo si daacada ugu adeegno macnaheedu waxay tahay isaguna qabiil ma laha qabiilna ka shaqeyn maayo maxaa yeelay wuxuu matalaa ummadda soomaaliyeed oo dhan yuu matalaa waa sax qabiil baa sheeganaya laakiin waxaan kula taliyay isaga inuusan qabiil sheegan golaha wasiirada aan magacaawnay oo aan kulligiin taageerideeda ka rabno oo sidii aad yeesheen marka aad taageeraysen oo kambeyn ku jiray oo xibaanada ugu cayseen waxaan ka codsanayaa wasiiradaas waa sax qaabka aan wax ku qaybsannaa qabiil ah ilaahayna waa naga gudbin doonaa waxaan gaaraynaa meel aan uga gudubno oo axsaab aan u gudubno oo laba qof walaalaha ay kala tagaan intaan ka gaarayno waxaan ka codsanayaa intaas wasiiradaana waa la hadlay waa la fadhiistay waxaan u sheegay qabiil ma matalaan qabiil qofkii raba inuu qabiil matalo waa inuu noqdo kaaba qabiil haddii uu rabo inuu dowladdan ka mid noqdo wuxuu matalaa wasaaraddaas wuxuuna u matalaa ummadda soomaaliyeed marka idinka waxaa idinka codsanayaa inaad xildhibaanada wacdaan haddii aad iska dhex weydaan ogaada wasiiradaas idinma matalaan qabiilkiina ma matalaan markii aan raadinayay prime ministerka yaan dad la hadlaayay kala duwan waxaan ku yidhi qofkii hadda igu imaanaya inaan u magacaabo qof qabiilkiisa
وحن بلن إنك هالقارية نك أصلا مجعاب دونه إنس وحبيدي تردون مركب وحبا حد هالله بقرين نقل كيد قف كاس وحوح تردون الصومالي وقت هاس كانوا مننا حدو هاي وصور نظرنا هورن نك وحنا ما تري ما هاي يلي مبدأ أنكوش قيدنا والصومالي معه مركب وزيرنا والنوعس كوش قيد مايا ما نقول دونا حق درنا كقولي دونا كما قولي دونا قفنا مفروقين دورا وان قبل كودا احيان مركا وحاني كعب صنايا انا قفل بقو صوماليا وقرنكرا محايا الولي حرونكي وان عيا لاتين لحدة صنو وشاكي اها وكالسوني انتخدا اها وقفكي ميلا قيابا مركي بو اريا ايو قفكا بو قبيل احيان مركي بو كسو بو حيان ايو دكيس والله بالله انسان دعين انا لي شاكي حاكي لعلمة حاكي لعلمة من كاس وزير وماذا صبان تنطقن معي مركا قبيل كيس ميلها كرهت سدو وحام بلان قاضي اوكالي مركي لي دورتي انا مشاعر كل حظي على مساب كيوان كل حظي وحام جيدي واربحين دير وانكا عن تابرا يميلة كالدون حدي نقطة ارماها بودها ايه نقالها حدي نقطة قرع السيقة حدي نقطة لندقالا كاريك الحسنة حدي نقطة ارماها ديبادة او ان كوشي annagu waa xitraamina dawladaha dariska ah waa xitraamina caalamka iyagoo waxaan ka rabnaa sidaas oo kale inay la xitraamaan oo la tixgeliyaan oo nala shaqeeyaan ee speech cast speech alarm oo mad Soomaaliyeed aan kula hadlayo aha waxaan ballan qaaday inaan keenin doono raisul wasaare hufan oo wanaagsan muddo shan iyo toban bari dhexdooda ayaa ku magacaabay meesha dastuurku u yeesiinayo inaan ku magacaabo soddon casho runtii waa markii ugu horeysay inta aan ogahay شان يطلع عشان بنيه ده لقوم قاعد في الوزارة الصغير هو حق ولد الدارمي إنه شان يطلع عشان بنيه ده كم قاعد قليس وزير هذا لكن قبل هذه بعد بري ما كان يحكو قاضي ما يحكو قاضي لبعتن الكو عشان ما كان سوى حلا ليه هو ده هذا ما هي يلي بدهم يروح ولا يصدر عش إنه كم قاعد في الوزارة الصغير يقول ليه يصدر عش أو كله إنه كم قاعد قليس وزير هذا والليحدن عاش وحان كو مقعاوي شان يتبان عاشو تايدا يلا ما تريد كو عاشو تيسا مركاس يددكو حيليين وربحا قبريسان ومهروس عطان مركوا نبوي وحان كجرنا وقت ارجنتي sense of urgency كجرنا وقت مضبع نقلومي وحان رنا وقت يلومي إنا ندب أسوع علمو ساس درت إلهي وحنو قولي إنا ندك آن حولاني إنا كو حولاني أرو ضد بضانا وحجر أصحابها وجعلها لكن بلنتي إذا هو راوي هي إن كشقة يو دل تدلك يدلك أخت السياسة والجيران ورني ونك أنا جا قبلها أنا جا هاي فيريو هل قفوا صاحبنا بيشوف مجنون مركز سياس فنتي وحي وحنوس وتودي إن أنا مجا عاونه دت وده فن أو وده جامعيين أو كل خبرة ده وده إلهي مع كبرينا إنه هو شو ده أفوذي وحا لغا ربا ما أها إلا أسحيه كليل وحا ربا دكاس إلا حساب طميل وحا دي أي شغير وايان موشن يانا أوراني لكن محاق قول على constructive criticism وحا لي راهد نروسو قدوني يا هذي وزير كاس دالله سبليه وحا بلان قادنا وزير كاس دو توسي وايو إنو سنراسي شقين محايري أنه وحا كو شقيننا دناها شعب الصومالية يدنتو قول يام كو شقيننا قف قارح عندنا مشكلة، وفلنا مجدته، ولا رياض، إلهي أمكيس، وحنديش شيء يا وحياة، ما لنتي أما قاعد نقول له وزير هذا، ما لنتي كحتي رابع بلاطين، هو بيقول كبار هذا بيقول كبلاطين، ما لنتي إيش اللي حنديش شيء يا مرة بدل مكدح، بركو حلاقي بقى حلاقي بقول له وزير هذا، إلى خير الإيمانين. دعاء الله بريء إن إلهي ونقبه جيو رب الله كيرو سي نبكى إن هي استوى براها ونقض القاضي في أولاد المولين وحنقول شيء خواينا من مهد عليو دولة كينيا إما دحوينه هو ذا شعب قوض السيدة ديرا هو ناكسن وكنتي أنا بيليو وفتي غير من نلوس ونوي كنتي وحا ماشي أسكب مقطع إن ديار ويهي إلا فوق بيت قصب
أو كل سن mutual interest and equal footing. معناه الواحد تاعي ده إسحش مية هنتينا ديار واحد إيه وده شقيان وده شقيستان يجو تنا حد دل كود إيه جاي مصلحة دل كود إيه جاي إن عم تقول سوء وين مصلحة هنا ويكم تاعي إن عم فرنه هيركي إيه سويدار سيادة قارة إن عم فرنه تاس واحد كنتي مدح ويني إن شاء الله يعني يصير عن press conference سمعني وبلغ قاري إن وفروه ديار ده هي سيكو شيء توسك عن كره هاي هندلت حمر إيو نيروبي إندي بلوسو عليو وأكح ما عدد كي دك هو جير وحلايا وحوجا إكرام حاشي وكل عب لكن هو تي دك يسوم على دوار فادن محايا لوحي مرن أجنوس أجني مرن يو دب مرن إنا يسوم مران وجير إنا مران the same process مران مركي مال نيروبي مركا تاس وحي فلانسا السعود كا يجنعسيا لبلا دلو إنت أسبوع حادث إن أنت وإذا سنو كنت أقولت إيو توبه رضا إيو محافو راح لا إيو حيا وضا إنت أسبوع إذا سنو سيد الله شايا الحدود كي وافرني ودد كو أسبوع شايا كان أحسن وربطنا على واسر واسر كوش دون عدولا إلانو مركا ماشي أسبوع تبحك صوب حيط وانو سيحو جدونا إن شاء الله حريرك لبدا ودن oo runtii ku dhisan sheegay maslaxada labada dal oo xushmad leh taasna waxaan aaminsanahay iska maray waa hawl aad qabateen horey oo aad uga shaqeysay maxay yeelay afkiisu wuxuu iga sheegay Soomaalida halkan joogta inay yihiin dad fiican oo sharaf badan oo runtii dadkaas kor u qaaday oo dad shaqeysta ah uu ii sheegay marka taas macnaheedu waxa keentay inuu xushmeeyo dadkii aad ka timaadeen وأنا جم هاد علنا إياه ماجورت ليدر ليدر كا قال الدعاء لي يفكر سنة قال لي وش قاية رنتي هاو شالين يفشو أو هاو شال ما هين هاو لسكت عليه وهي هاو الخري اللي وش قاية مركب بقى بقى جم هاد علنا إياه قال عند على كلام جنا عصت هذا صومالية وحن ليه ولا ليالو دل عند قارة لحين مش قاية أنا وحنا لي ما رأي أمانة دي إن الله ترتبه ضلك وف وفن أو وف يعني قل لي راهدو دنمارك يعني طبعا إن الله ترتبه ما كنا بطول فنان ماشي أنك جيتر له بقول يتضباطني ليه واحد وحنا روها سيد مرح مرح واحد سكده يعني ما القرين أنك كانوا سيابو كانوا حتى وإن أنا حلو تقال أنا ما منه كان عصير وحكى عصير يا مرك ربط جرع سجاد كنا لجوجا يترك النجم غبا إني دولة تاجيرا وأول حد الشك كتبين وحي ديبان إن ملك اللي مرسينا هي بلب بينك قال يا دقالها سي إن سيد تهي إن لو لو ما مروه وقف شخصي أه وسنصحهم وتكرف له لكن دمحان نروح نروح سطوا يا حد يا نحن لو ديبان وحكى عصير يا جنا عصير تدو إني أهر مران قد هاي شعب الصومالي دقني عن شورت بحياه. ده كان بجت كيسو عدد على إيش يجاي وإيش يجاي بقول بليون أو دولار وين سنة كي بيش الدولة دولة. ماشي أنا جو إيه كتها هاي إنا إيش يجاي مرحبا صدق بقول مليون أو دولار. مركا وتقال هم تلو ما مرو هل سكول. سوما قرن يا رنا وطننا ما مرو معناه ما أخ تقالان إن نهيسو. dad kiban bixinay cashuurti dad hadii cashuurta bixiyaan oo dawladooda kalsooni siiyaan oo ay aaminaan waxaan aaminsanahay dhaqaalaha inuu gaari karo 20 bilyan iyo ka badan 20 kaas bilyan oo la xareen way ka baraka badan tahay 100 ka bilyan marka saan aaminsanahay marka ganacsatada waxaan ku boorinayaa ilaahay dhaqaalaha idin badiyo waxa haysta waxa ilaahay ugu daro laakiin in dawladdiina حبر هذا وحي إذا كم ضلته وعشورة أتسيسان وكسر قبل جبينا يا صومالي يا مرك دل خير ودل خيرات واحد أركيسان إنه لو قدر ورجعي معنا ده ما واحد يا صومالي يلا صوماليا ودل قني هذين نقطه أويل جاس هذين نقطه ماين هذين نقطه وواحد الكويس كجرا وهدي أن عقل لا إيمانه
دولدا دك الصومالي معنا يو investment يخص معنا عيانا وإنا هيلان دولت آمنة وقال دولت هو جاه حيد حكومة صيني سمرح وحيا بقى وهو الرجال ودول كوس جديدة investment يو عكمل ده دولدا كرفت مياه كرفش كانوا حكيرين قف إيمان لا وأن بيشن لحين وأن سوق المودة كرفت إنه غني نقوه والرجالين عيا كت وحلي رأيهم يو كميشن في قف مركو أرك مرك ليلى كت كان وحلي ماشين حتى بيلين جلسوا هذا هو محل ودين دوانا وروحه وتوه وعبه سجل الماش لكن مركو أركو إن فكر كأمسية دولديسة كوش قيام وكاره أركو وحلي هي دل كاني ودل الأمين كرتو سيستم كحد عم بلاونينا والديمقراطية دهانا واحد سناو the rule of law أول استعوي سكر دوبل استعوي سكر مرك حتى الله إما إنه أمام الديمقراطية أو كليمة أو سنقفنا تسانجرين إلكش بسوق صور قلها ميدا كلا نيشة وعيته أنا ما تسانجرين أسيام بسوق قلها محايا الأفر سنة نورانتو من كلمة قاله واحد سأوجه ما أنت إنا شقين كرو ما أنت شقلا القبط هدي أن كسر قلكرو والحمد لله حتى كسر القوم ويقف قف عن الله وحسب عن لكن قف تسانجرين إلكش مجرو وحن كشقين إن دولدين إنا ما أنت شغل قبل نوت الله بريمة بريوا بلانجرينا وقشينا لكن شق هذا ما تنقبلنا ما كشق هذا وحين نولد جرينا سامرك تدق إلينا آمنان عالم كنا إيه وإحنا مدرسة دا ساس درتي عالم كنا مركز إنفستمنت كينا يعني مهم كوا حيتها إنا كاد هيركا يعني إنا تهاي آمن دولت كلينا أو ترانسبارسنا أو أكانتبليتي كده مش وصل رسمية ديمقراطية شرعنا كل سنة لابد أصلاً هدي ولابد يعني أدارني وأندارت عمرني أو أي تاي خصم هنا فيني دل كانوا واقعين وحندي شيء يا إن أمد مد سوماليين إيجاد أودي مدو أما عن تدي هذا لو كانوا كنتي وادني محمد نهيسة وأنا شرف حمو هي مجا حمو كنتي أن لنا حيوان سوماليا وحيلنا هي مكان نيشيو 6 مليون أو هكتار وأن أباهنين fertilization بس أن أباهنين واحد محمور هذا لقوا fertilize وما باهنا إنسون يبعرين وما باهنا ها بعرين وما باهنا مركا وحنا كبيرنا وكليل وحكير بقول هكتر 6 مليون ديار ينوت ولا بدو بدحر وضع وديار وهذه مريه مريه وطول خريج صباح حياة وحن لنا هيبط أد أدر إيوه شيء وشيء محقق هذا قفته شيء يعني مهبلك هيك يا وحولها وماش كلي بدأ صوماليين ملايين وطقوني ما كنت ما خلا دوك ملايين وطقوني ما كنت ده كلامنا قاعد يقول أنا يعني ما كوا على ربع ملايين قاعد يمشي وطقوني ما أنا دوك وسقي وحن لنا حوارف ربنا وحن لنا حوارف ربنا انت اسمك الله دافو حدان عقل لا ايمانه